حافظ عبدالغنی نفی مازا کو ٹوٹل دی رٹیو ایچتا فی مازا کو دا دیرم پرو ایتا یارنگا فی مازا تدرنے دا دی رٹیو گراس دونے سیڈا دا خسلا کو دا فی مازا کو دیرم پر ٹوٹل سیلاب بسو میں سورا بٹی رو دارک دا کرے حافظ عبدالغنی نفی مازا کو ٹوٹل دی رٹیو دا اونا بزرک کو 50 گونی استجید درے بقایا کرے صاحب نا نقصان مسونے 8 گونی درے نے ان فصل پہ بچانے نے کیان بچتنے بس فصل داتا بچتنے دا پیما زگداد اناڑے صحیح ڈھیرو بقایا 50 گونی کنا درے نا 50 تا انا دے کے انا دیرٹی تمانو ایلو علاقہ نا سنگتا تا ایلو شریکہ تا یارا با شریکہ تا کھولنا غریباتا نسخہ مسونے گوڑا کسنا 20 تو کسنا 30 جیو مطلب درے نے انانے مطلب تیوے فصلہ دی پیما زدی چھوٹا فیتے نے تو ٹوٹل حافظ غنی کی پیماز بچی تنی یارا با ٹوٹل بچہ تنی کی تو اونا کھلے درے نہیں اونے انتس کی اونا پیما زا سو انا مونیٹی دا کھلے درے یہ نانا ہمو اس تو دو بجنا ماتھاتی سنتی سنا تفنگنا وصف ایچو فصل از بچی تنی ہاں اسو لیچو فصل بچہ تنی آدھا نما پیماز اک بچت تو ہمارو انا یار درے نے پیسہ 60 گونی جدان کشا تا ہے پار یہ پر درے تا بقایا بچت تو اخ گونی نہ آرے 18 گونی بچانے لفت درے نے اونے